Di çarçoveya amadkirina Yana Cîhad a Futbolê ji bo Xûla Sûriye asta yekemîn 2016 2017 de gelek pirsgirêk hene û li pêşiya pêşxistina vê yanê disekinin. Rahîner Pêr Serkisyan ragihand ji Radyo Wan FM re ku rewşa Yana Cîhad pir zor e û bi taybetî hêla rêveriyê û mewdanî. طبعا ما هيفيد كر انه اداره ما ينادي دائما تش فريقات هيك بدوري في فترات تحضيري شهر حياة شش اسبوع فترات تحضيري وفترات اعداد بدني واعداد نفسي جبوي دوري بس وتبينن يعني اما ظروفي ما قالك زعمتن ووضعي ما قالك تعبانه اداريا وفنيا وماديا. طبعا تقول ظروفي كو ام تيدنا ام مجبور بفريقي بطريقاك لم بقن وبدن حظوظي ما يعني وقت فريقاك بري بيست رجعتي كفا دوري تشقى فريقا لعبه باشا تيدا بن وفريقا ما فنيا جاهز به ادبي دوري دنك على تشكي بك. فرقي دي مجموعة دي جيشتا مراحل مباريات تجريبية لعبة خو اختبارات كن فريقي خو جاهز كن. أما هي فريقا ما بالكامل كشبه عقودنا أم نظام كي مرأي كي نب مرأي. نفسها مثلا بار مرچه بویی. وضعی می مادی تأثیرت کسر شغل کار می اداری و کار می فني. از تعيين رسمي واز بار ونشتم ورقة عمل قدمان دوير ورقة عمل ده. طبعا شرطي اول ايما نافي شازده لعبة دا ابو لعبة انا ملتزم المرز لعبة ماي بار ما عدا جو مردو وسليمان كوچون مجبدي وعباس عسل وابراهيم العلي وجمال وفراس سطوف معاني وجقر هي جدير كاني ودل دل عبسي لعبة ده انا ام كيشنا مراحل باش بوارج بوي توقيعي. ام البندي اداري نوا توقيع بكش بوي اضافاق فني باش تشبش فريق عمره. بس مع الاسف يعني اداره ما قلق بطيء اداره ما يعني بطريقه كنت فكره بترسن افلعبي هاجش تستمر. ورزشوان حسين عثمان دبیجه ام بهێvîne got cemawerê yana cîhad dilê xwe veke ji va lîstikvana re û kêleka wa bisekine ji bo serkeftin bin. تەڤلی گوت تشتێک نادیا جیهاد را تشتێکی گولۆ داری چاو تشتێک نەخویایە لێ تەڤلی ولۆ جیهازێ فەنی و لەیستکڤان هەموو بدلێکی ولۆ قەوین و بحەژێکردنێکی تەفدات کەونە تەمرینە و هەموو دلێ خۆکردنە یەک divê تشتێکیش نادیا جیهاد رە بکەن و ئەم بهێوینە گۆ جمهور هەموو ژیکێ دلێ خۆش لەیستکڤان عرەڤەکێ بەلکی تشتێکی بکێ ژبەر نادیا جیهاد نادیا مەتەڤایە و ئەم دخوازن گو تشتێکی باش ژمارە بکێ دەوریا تەسنیفێدە. Yana Cîhad hewl dide got di xola Sûrî de serkeftin armanca wê be û gelek lîstikvanên mezin hene li hêviya rêberiya Yana Cîhad in ji bo emzekirina li ser lîstên vê yanê. Hesen Hisên Wan FM Qamişlo.